دے اندر اللہ بے نیاز فرمائے، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ آپ علم والے ٻیٹھے وے، سئیں تشریف فرمائن، ہݨ جیندا قصہ سوہݨا ہے، پتے آپ کتنا سوہݨا ہوسے۔ لیکن ہک ڳالھ میݙی یاد کرائے، خدا دی قسم ہے، اے کوئی نورنامہ نمی پڑھدا کھڑا، اے کوئی جندڑی نمی پڑھدا کھڑا، اے کوئی اخبار دی خبر نہیں، بی بی سی لندن دا اداریہ نہیں، اے رب دا قرآن ہے۔ خدا ڄاݨدا کھڑے، جیڑھا قرآن دا قصہ ہے، ایندے وچ ہر مومن دا ہی۔ مئی زلیخا یوسف یوسف ٻیٹھی کریندی ہے۔ ایݙوں جیڑھا بندہ ونڄے، جناب یوسف دا ناں گھنے۔ ہݨ عورتیں ݙیکھو پنݨ دے چڄ۔ چڄ نہ ہووے تاں بندہ پنی نہ۔ پنݨ دے، اللہ تعالیٰ پنݨ دے، پنݨ دے چڄ ہوندن۔ مستوری جو نہ لڳے ہا، ول مئی زلیخا دے نال ونڄ تے ہوندا ناں گھندین۔ شالا یوسف دی خیر ہو۔ ہائے ہائے۔ محبوب دا ناں گھنے، وچ عاشق دا تڑپ پوندے۔ آدھے مارکا وی لکھیندن، نہ مال اولاد دا صدقہ، نہ کاروبار دا صدقہ، اساں تاں کھاندے آں یارو خدا دے یار دا صدقہ۔ ایویں سݙ کے آکھے نا زلیخا، شالا یوسف دی خیر۔ ہاں، خیرات کیتی ونڄ۔ او اوکوں آہدا، او اوکوں آہدا، اوئے، ڄماری نہ لڳے تاں ڄماری لڳدی پئی۔ یوسف دا ناں جڳنوں خیرات ݙیندی اچ۔ مݙی مک ڄے، جوانی مک ڳئی، کمر ہائے۔ ٻیٹھی اے، ہاسی ہک بت، اوندی پوجا کریندی ہئی، اوندے تے کپڑے سٹے ہا، اوکوں کڄ کڄے ہا، جیڑھے ویلے روح آکھے ہا، ول کپڑا لہا تے، سر جھکا تے، اوندے نال ڳالھیں کریندی ہئی، ڳالھیں وت کیہاں، آکھیا، بتا، او میݙا معبودا، میں تیݙے اڳوں جھکدی وی ہاں، سجدے کریندی ہاں، ایہا منت تاں لاویں ہا، میکوں نکھڑیا یوسف ملواویں۔ پتھر ہی ہلیندے۔ ٻولو۔ سر ہلیندے پئے وے۔ پتھر ٻولیندن۔ اے جیڑھے کلمہ پڑھدے پئے ہن، او کون ہن؟ ٻولیندے نہیں۔ پتھر ٻول پوندن، پتھر دل نہیں ٻولیندے۔ اے آکھے دی یوسف ملا، نہ ہلے نہ چلے۔ تے لڳی اس قابل۔ اوترا ہوا کہ ساری زندگی تیݙے اڳوں جھکدی رہ ڳئی ہاں، تے میکوں کوئی یوسف نہیں ملایا۔ جاڳ دے پھر دا ݙکڑے دے سچے دی معافی۔ جیڑھے بھن ٻیٹھی ہے، تروڑ ٻیٹھی ہے، پچھے رشتہ ہوندے نا محبت دا جوڑ ٻیٹھی ہے۔ ہݨ ول توجہ کرائے، ٻئے پاسے دید نہ ہووے، توجہ میݙو کرائے۔ جیڑھے ہوندے نال رشتہ تروڑی ٻیٹھی ہے، تے رب نال جوڑی ٻیٹھی ہے، پچھے سݙ تے آہدی ہے، یوسف دا ربا، ݙٹھا تاں ہئی، اوکوں تاں تروڑ چھوڑیم، تیݙے نال رشتہ جوڑ چھوڑیم۔ وت ہݨ ایویں کر، منت لا، میکوں گھر ٻیٹھے یوسف ملوا۔ تیݙے تے پتہ لڳے، اوندا الاوݨ ہا تے رب دا قبول۔ ایݙوں قبولیت تھئی اے، اوݙوں یوسف تیاری۔ ڈردا پئے وے، ہاں۔ مہمان آسن پئے، تساں میݙو ݙیکھو۔ مہمان آسن پئے، تساں میں جو پاروں ݙیکھو، تساں میݙو ݙیکھو۔ مارکا جی۔ سیر دا روح ہے۔ ہاں، ڄلو اساں نہ کروں، سئیں دے بھی ڳالھ۔ کݙے ڄلوں؟ جݙے آکھو۔ میݙا دل آہدے اݙو ہݨ ڄلوں جتھاں زلیخا ٻیٹھی۔ اے کون پیا آہدے؟ حضرت یوسف۔ اݙو ہݨ ڄلوں جتھاں۔ اݙے ہی پئے ڄلو، اڳوں نوکر، پچھوں ہی نوکر، اڳوں ہی غلام، پچھوں ہی غلام، ادھ چ حسن دا۔ پکھی تے چڑھیا ہویا جوان تے لنگھن ہوں رستے کنے۔ ہݨ میرے درد والے ایہے ݙو جملے اللہ واسطے تلے نہ سٹیں۔ جیڑھے ویلے اتھوں لنگھن، اڳلے مار کئی لنگھ ڳن، اے ہی لنگھ ڳن۔ جیڑھے ویلے ٹک ٹک تھئی اے۔ اچھا، ہک ݙسو، جیڑھا بندہ نابینا ہوندے، او پچھے کنے دا سہارا گھندے، کئو جھٹیندے، ایݙی جو در در تھئی اے، گھوڑے دے ٹاپیں دی آواز آئی اے، سݙ مار تے آکھے دی، ابے کون ہیوے؟ ابے کون ہیوے؟ پچھلے مار کے آکھے، میں زلیخا، تیݙا یوسف پیا ویندے، تے نکھتی اے دھار۔ ہائے او میݙا سچا رب آ، میݙے یوسف دا رب آ، یوسف جو لنگھیا ویندے، میکوں ملوایا نہیں۔ جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے، جیڑھا دل دا الاوݨ تھیندے، اوندا قبول۔ جبریل، یا رب جلیل، فرمایا، ڄل ڄل بھڄ ونڄ، یوسف دے گھوڑے دی لگام پکڑ، اوکوں آکھیں قدم نہ چاویں، جتنی روندی کوں چپ نہ کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے جا بھڄا ہن، جے ولا پچھوں تے ولا۔ ہک صلاح ݙیواں۔ عشق والو، اپݨے اندر اتنا اثر پیدا کرو۔ تاں صحیح ڳالھ ہے تاں۔ عشق والو، اپݨے اندر اتنا اثر پیدا کرو، حسن خود مجبور ہو تیرے منانے کے لیے۔ سبحان اللہ۔ جیڑھا پچھدا ہی نہ ہا، الویندا ہی نہ ہا، اڄ گھوڑے دی لگام واپس ولا، الویندا کھڑے، زلیخا، کوئی حال سݨ۔ ہاں، سبحان اللہ۔ کیا ہی بات ہے۔ کیا پچھدا کھڑے؟ زلیخا ہو یار۔ اے کون؟ اچھا، ہݨ کون تھی ڳئے؟ ہر شے بھل ڳئے۔ نال ہی تاں ہوندے۔ ہاں، نال ہی کون ہے؟ یوسف آ، ٻیا کون؟ جاوندا ہی یوسف الاوݨ ہا۔ ایمان دی قسم ہے، درد اتھائیں سݨیندے۔ سبحان اللہ۔ جتھاں قدر آلے ہوون، عشق اتھائیں سݨیندے، جتھ مل پاوݨ والے۔ جݙݨ بی بی زلیخا رنی ہے تے دھاڑ نکھتی ہے، اچھا وے یوسف آ۔ سبحان اللہ۔ اے ہوندے نے، اوئے میݨے، اوئے میݨے۔ میݨے مٹھے، جھیڑا چنڳا نہیں ہوندا، میݨے مٹھے ہوندے۔ کیا نہیں ہوندے، سڄݨے کڈھ وی نہیں۔ میݨے۔ میݨے ٻیٹھی ݙیندی ہے، آکھے سی میکوں اے حال ہے۔ اچھا، میں کوئی غریب گھر دی تاں نہیں، میں کوئی بوکھڑی تاں نہیں، کوئی میں اے پکھی، توجہ با، پکھی وار تاں نہیں۔ میݙا پاک یوسف آ، میݙو ݙیکھو میݙا سئیاں، میݙا پاک ایویں کریندے، تیݙے پچھوں جوانی ڳالم، تیݙے پچھوں ہر شے، دیداں مک ڳیاں۔ اکھیں وچ گرمیں ماریا اکھیں، تیں توں ڳیاں والا اکھیں، میں تاں تیکوں ݙیکھ نی سڳدی، اتے تیکوں ݙیہدن ساریاں۔ واہ واہ، واہ واہ۔ توجہ ہے بھائی۔ ہݨ میں اے آ ڳئے نا قوال صاحب۔ ناں فیاض ہے، فیاض۔ دل دے فیاض۔ بی بی زلیخا لیندی ہے۔ کڈݨ دا دعائیں منگݨ پئی۔ حضرت تہاݙے واسطے پڑھدا پیا۔ کڈݨ دا دعائیں منگݨ پئی۔ کیا آہدی ہاویں؟ آہدی ہاویں، یار من چوں شد جدا۔ ہائے، فارسی۔ یار من، یار من چوں شد جدا، فریاد من پیش خدا، ہر وقت خوانم ایں دعا، اللہ یجمع بیننا، منم رندم منم، منم رندم منم صورت پرستم، کہ روز و شب بہ کوی یار رفتم، نمی‌دانم بجز صورت خدا را، کہ من قالوا بلیٰ روز الستم۔ توجہ ہے۔ بس کر، بس کر، ہݨ بس لمبے نہ کر۔ ݙکھ تاں ہوں کوں سݨویندن جیکوں علم نہ ہووے، توں تاں ڄاݨی ڄاݨ ذات ہئیں۔ اور تے ݙیکھ، اور تے ݙیکھ، چشم گریاں۔ انہیں آکھیا تاں حال تاں ݙے، کیویں ودی ہیں؟ اچھا، جب کیویں ودی ہیں؟ اے سارا کجھ کر تے بھل ویندے وے۔ ہائے ہائے۔ سارا کجھ کریندے آپ ہی، ول پچھویندے آپ ہی۔ کیویں؟ توجہ ہے بھلا۔ چشم گریاں، سینہ بریاں، دل کباب از ہجر تو، حال مارا خود بدانی، من چه گویم پیش تو۔ اڄݨ تیکوں ݙساں، ہک بند آیا کھڑے، پڑھدا پیاں۔ سرائیکی دا ساݙی ماں ٻولی ہے، چلو، فارسی پڑھدا، اپݨی اپݨی زبان ہی پڑھاں۔ سارے داد ݙیسو تاں پڑھساں۔ سبحان اللہ۔ ہݨ تاں مجمع ڈھیسرا دی دو جواب۔ ڄٹ الیندے شودے دیر نہیں کریندے، اتے جلدے مولوی اوکھے۔ آکھیا، نہ تیکوں ہݨ چنڳی ڳالھ لڳدی پئی۔ ابا میرے توجہ کرو۔ روندا ݙیکھ تے پچھدا ہی نہیں۔ میݨھے ݙتے سی، لیکن بے ادبی کائنی وچ۔ میکوں روندا ݙیکھ تے پچھدا ہی نہیں۔ اے حسن نہ کردا شاہ، او وقت وی ہا نہ غیر کوں ماہی، ذرا اکھ بھالݨ دا ساہ۔ ہݨ کوݙی مل نی، سئے مل ہن، تیݙے رنگ ہن بے پرواہ۔ آزاد شہر دے لوگ آہدن، اڄ کیا تھی ڳئی، کل کیا۔